السلام علیکم گلیں چاروک ءُ گوشداروکاں، ہمے رنگیں دابا مرچی پدا ما وتی چینل چر ءِ توار ءِ توکا یک نوکیں نوارے آرتا ءُ آئی ءَ شمے دیما پیش کناں۔ بلے نوارا پیش کنگ ءَ ساری اگاں شما مئے چینل توکا نوک اتیں گڑا مئے چینل ءَ المی ءَ لائک، شیئر، سبسکرائب بکنیں ءُ اے نوار سرا یک لائکی الما بجنیں۔ بیاہیں بندات کنیں وتی مرچیگیں نوارا۔ مئے نوار ءِ ٹائٹل ایں استاد شوکت مراد کہ آئی ءَ وتی پیت بند نمبر 15، آئی ءِ نام ءَ کلاہ بندیں ءُ آئی چکر دگہ یک بولے نبشتگ ءَ بابی الو آلو کنیں ءُ آئی ءِ شنگ ءُ تالان کنوک ءَ فائنر اسٹوڈیو۔ نوں ما شمارا سرپدی دیں کہ آئی ءِ سوت کجام اتاں ءُ آئی ءِ شاعر کجام کجام اَنت۔ استاد شوکت مراد ءِ سوت ایں لڑونک ءِ منی سالونک۔ ءُ شاعر، شما ببخشیں کہ شاعر ادا نبشتگ نیاں۔ استاد ءِ دگہ یک سوتے مبارک منی سالونک ءُ دگہ یک استاد ءِ سوتے بیاہیں منی ہلکے ءُ دگہ استاد ءِ سوتے سالونک ءِ براتاں، دگہ استاد ءِ یک سوتے وڑیں جلا بندیں بیائیں، دگہ سوتے سر گوفے ملکی ہانیاں۔ سر گوفے ملک ءِ ہنیاں، انیاں۔ دگہ استاد ءِ سوتے مراداں اللہ مدد۔ ءُ دگہ سوتے اللہ مئے گلیں بانورا۔ دگہ یک سوتے بمبلیں وش ملگیں۔ بمبلیں وش ملگیں۔ ءُ دگہ یک سوتے بندیں کلہا بندیں۔ دگہ یک سوتے بابی الو آلو کنیں ءُ دگہ یک سوتے چاپ جنیں ناچ کنیں۔ ءُ میوزک استاد ءِ بوتا ہزر حسین ءُ ردم ارشد بھائی ءِ بوتا ءُ ریکارڈنگ کتگی ساؤنڈ کرافٹ اسٹوڈیو صدر کراچی ءَ ءُ ریکارڈسٹ آئی ءِ بوتا عرفان قریشی، مکسنگ کتا علی اکبر قریشی ءَ ءُ آڈیو ماسٹر حاجی ماجد حاجی آنلے بوتا ءُ کیمرہ مین باسط تاسکانی بوتا۔ گلیں چاروک ءُ گوشداروکاں، اش ات استاد شوکت مراد کہ آئی ءَ وتی پیت بند نمبر 15، آئی ءِ نام ءَ کلاہ بندیں ءُ یک بولے نبشتگ ءَ بابی الو آلو کنیں۔ اے یک استاد ءِ نوار اے، ما شمارا سرپدی دیں کہ اے استاد ءِ نوار یک سالونکی نواری ءَ، یعنی کہ چہ شاعر نیست ءَ، درسیں سالونکی نازینکی ءَ استاد ءَ جتگ ءُ شنگ ءُ تالان کتگ ءَ فائنر اسٹوڈیو ءَ۔ گلیں چاروک ءُ گوشداروکاں، اگاں شما اے وڑیں کوہن کوہنیں نوارانی سرا سرپدی لوٹیں، گڑا مئے چینل چر ءِ توارا المی ءَ سبسکرائب بکنیں، پرچا پہ ٹیم بسرا شمارا مئے چینل توکا اے وڑیں کوہنیں نوارانی سرا سرپدی رسی۔ سلامت باتیں۔